à la cantine, venir bolo. أهلا بكم من جديد مشاهدينا، ما زلتم معنا في هذا الفضاء الرياضي على المباشر عبر قناة نوميديا للحديث عن المنتخب الوطني. توقفنا عند معاذ نمرودي عن الموافقة من عدمها مع المدرب اسماعيل جليد. لا، فيما يخص هو قال انه والله تفهمت في وقت الفاصل الاشهاري. لا ما تحدثناش، تفضلنا نتحدثوا على المباشر. هو قال انه من الافضل ان نواجه منتخبات عندها قيمه كبيره، مثل منتخبات قويه مثل البرازيل، مثل الارجنتين، مثل المنتخب الفرنسي، مثل المنتخب الايطالي. لكن انا قلت له مرتبطين بالظروف. مثلا في هاد تاريخي الفيفا هادو كنا قادرين نستافدوا اننا نواجه منتخبات كبيره، لكن اليوم مرتبط بتواريخ الفيفا، وعندك اقصائيات كاس افريقيا المقبله. مثلا في التاريخ المقبل لو تلعب مباراه مع منافس من هذا النوع من هذا الحجم، ربما راح تضيع تاريخ الفيفا من اجل التحضير للحدث اللي هو اهم، وهي تصفيات كاس افريقيا. لهذا انا قلت لك ماشي ما نوافقكش 100%، لكن ممكن المنتخبات قلت انه تفضل تواجه منتخبات من نفس مستوى هذه المنتخبات. لكن بالك رفيق اسمح لي، بالك يكون يعني مرات منتخب افريقي، مرات منتخب اوروبي، حتى يكون يعني المستوى يتبدل، المستوى وتبدل طريقه اللعب ايضا. المدربين أدرى بذلك، ولكن حسب اعتقادي أنه أغلب المباريات تاع الجزائر تلعب مع منتخبات إفريقية في ظروف استثنائية، سواء في الجزائر أو خارج الجزائر. ليس نفس ظروف اللعب. ربما يمكن كما قال تلعب مرات يعني مع منتخبات غير إفريقية، لكن أعتقد أنه ماهيش معيار واضح. نفكر في 2007 مثلا لعبنا مباراة من مباراة الأرجنتين. نعم. خسرنا 4-3، درنا مباراة كبيرة جدا. جينا ابري دي جور على المباراة هذيك خسرنا 2-0 مع منتخب غينيا، وما رحناش لا كوب دافريك. يعني نشوف بلي حسب اعتقادي سيفري دينا كوب دافريك بفضل المدرب، بفضل الله سبحانه وتعالى، وبفضل المدرب جمال بالماضي، لأنه كان عندنا في النهاية لاعبين، ما كانش عندنا جروب مجموعه، ما كانش عندنا مدرب اللي قادر يلم شمل هذه المجموعه المنهاره. في النهايه دينا كوب دافريك، هذا لا يعني اننا نقولوا بلي احنا اقوى وسنظل الاقوى في افريقيا، لان هناك منتخبات بنفس حجم المنتخب الجزائري، ويمكن تكون مفاجات. يعني ما تبروليش لي زيتاب، يعني اليوم بديت كوب دافريك لازم تلعب مع البرازيل مع الارجنتين وتقول نو بوتيت تلعب ماتش هذا وتخسر بنتيجه ربما ثقيله، ربما تقضي على معنويات اللاعبين. جو بونس كو اسمح لي برك في كوب دافريك سيتي ان ماتش كونتر البينا، والبينا ربحوا لا كوت ديفوار، ونيكيب يعني مستوى مليح، وسيتي عرس كروي اكثر منه مباراه نقولوا ماهيش رسميه، ماهيش مباراه مطالب فيها انك دير احتفاليه اكثر منها مباراه ربما لازم تبذل فيها مجهودات كبيره. جو بونس كو لا فيكتوار سور لو بلون مورال اللي تي تري تري امبورطونت امام الجماهير الجزائريه الكبيره، لاننا عندما تاهلنا الى كاس العالم 2010 لعبنا ماتش كونتر لا سيربي في مارس، سيتي اون 2010 وخسرنا 3-0. سيفري سيتي ماتش دو بريباراسيون، ولكن كانت عنده تداعيات وخيمه على المنتخب، براتيمون اون كاسور، تغيرات على نحينا بوكو جوار يعني لي زاوي واللي راحوا. سيتي با بيان بور ليماج تاع الديناميكيه تاع المنتخب الجزائري على ليبوك، ورحنا بها رحنا المونديال يعني ماشي احنا فرحانين، وحنا براتيمون ديسو من هذا المنتخب اللي خسر 3-0. جو بونس كو لا فيكتوار 1-0، الفرجه اللي كانت، الفرحه اللي كانت، الاحتفال بالكاس افريقيا، سيتي لو بلوز امبورطون للحفاظ على ديناميكيه المنتخب. رفيق دخلتنا مباشره في اجواء هذه المباراه، مباراه البينين كوتش لي نقطعك شويه اسمحوا لي. نعم تفضل. ما كملتش ما نهضرش كمناصر، نهضر كتقني كمدرب. اوني شامبيون دافريك اي الوغ نقعدوا نقولوا اوني شامبيون دافريك pendant combien de temps. Il faut maintenant construire quelque chose. نعطيكم deux exemples, l'Allemagne et la France. L'Allemagne, quand ils sont devenus champions du monde, on connaît. Ils ont fait, ils disent voilà, comment on veut jouer, de quelle philosophie on joue. Est-ce qu'on joue comme les Latins, ou on joue comme les Allemands, ou on joue comme les Brésiliens. Donc ils ont fait un projet, et un projet commun. C'est pas que Fariq Al-Awwal, les espoirs, les moins de 23 ans, toutes les catégories de jeu, ils font une philosophie de jeu commune. Et c'est-à-dire, est-ce qu'on sort le ballon plus derrière, est-ce qu'on joue les deuxièmes ballons, quelle est la philosophie de jeu ou l'identité de jeu pour qu'on puisse développer ça pour tout le football algérien. هذه واحدة.
Les Allemands l'ont fait. L'ont fait où il y a toutes les équipes nationales. On a membre, on a عضو في la fédération des entraîneurs allemands. On dit souvent des conférences ou des internationales, internationales, conférences, des conférences internationales des Allemands, même ils jouent au Mexique, ils jouent, où toujours ils sont en train de se poser des questions. Est-ce que ça ou est-ce que parce que le football ça change, c'est comme l'informatique, la vérité d'aujourd'hui elle n'est pas celle de demain. Et donc, on est en permanence. C'est pas grave, champion du monde, c'est bon, champion d'Afrique, on reste. Il faut toujours. La priorité, c'est quoi pour Belmadi? Est-ce que la priorité, c'est de maintenant de se poser la question. On est champion d'Afrique, maintenant il faut développer, il faut construire. Il faut aussi le niveau. C'est pour ça que je le retrouve. De quelle manière? Est-ce qu'il faut focaliser uniquement sur l'équipe première ou là? Non, je viens de dire tout à l'heure, toutes les catégories de jeu, ou tout ce qui concerne l'équipe nationale, le football algérien, c'est l'entraîneur en chef, il est le chef de tous les entraîneurs des catégories jeunes. Il y a la DTN aussi. Je prends un exemple. Il y a la DTN. Il y a la DTN, mais il travaille avec la DTN. Je prends un exemple. Joachim Löw, l'entraîneur principal de l'équipe première de l'équipe d'Allemagne, il a son mot à dire concernant la philosophie de jeu de toutes les concernant le football allemand. Ou le directeur technique, c'est-à-dire les décisions se prennent en commun. Voilà. هذه واحدة. ثانيا أنا ما نهضرش على الكوب d'Afrique, أنا نهضر لك loin, c'est-à-dire l'exemple de la France. La France, elle joue contre la Hollande, elle joue contre l'Albanie, ou elle joue contre la Suisse, elle joue de la même façon. Attendez, l'exemple, on joue contre l'Argentine parce qu'on est motivé, parce que c'est l'Argentine, parce que c'est Messi, parce que Portugal, parce que Cristiano Ronaldo. Dès qu'on joue contre Bénin, pas d'envie. L'identité. Là, ça veut dire l'envie de jouer, l'identité de jouer, c'est-à-dire que ça soit فريق قوي ولا فريق متوسط ولا ضعيف, on joue de la même façon. نحترم كل الفرق. طريقة اللعب تاعك تبقى هي. طريقة اللعب تبقى هي. وانت تشوف اليوم بلي المنتخب الجزائري كلاكك مع المنتخب البنيني بما انك مدرب وانت تشوف اللاعبين شفت اداء اللاعبين. C'est un match amical. Deux, c'est une ambiance festive. Ça veut dire ouais, on est là pour fêter la Coupe d'Afrique, on sent qu'il y a un relâchement, on va fêter Hallesh, tout ça. C'était pas un match, il n'y avait pas de pression, on sent que match amical. Et quand on a un match amical, il n'y a pas d'enjeu. Mais quand même, il y avait des belles actions, on voyait qu'il y a des 1-2. Mais c'était pas un match top, mais c'était pas un match faible, c'est un match pour moi plaisant. Parce que c'est un match. Voilà. Maintenant, juste. Il faut regarder trop loin maintenant. Il faut construire, il faut développer. Pas que pour l'équipe première. On a l'équipe Espoir. Ils sont Olympique, oui. Olympique. Ils ont un match très important pour. Aussi, c'est important. C'est très, très important. Quels sont les joueurs qui sont potentiellement intéressants pour l'équipe première? Et voilà, et etc. Donc, c'est dans ce sens-là qu'il faut développer. Poser la question, on est que champion d'Afrique, et alors, il faut développer. Il faut s'intéresser aux jeunes, faire de la prospection à l'étranger, parce qu'il y a des franco-algériens qui jouent dans des catégories jeunes. ماشي تسناوهم كيما عوار يولي ستار في ليون ولا تجيبوه تجيبوه le problème se pose هنا يعني les pouvoirs publics لازم يدخلوا وتكلمنا على عده مرات في لي بلاطو ميزا بار الاكاديمي تاع بارادو اللي عطاتنا لاعبين من هذا المستوى العالي مكونين بطريقه صحيحه وجيده. اغلب اللاعبين يلعبوا في كل المنتخبات الوطنيه ديفيرونت توت كاتيجوري كونفوندو ميم في ليكيب بروميير عندنا لاعبين من بارادو. ما نصيبوش لي جوار دي دوطر كلوب مفورمين بالطريقه نفسها مكونين بالطريقه نفسها. تصيب يعني بعض الفرديات اللاعبين اللي ملاح ولكن ما كاش الانديه الجزائريه ما راهيش تكون عندنا بروبليم في يعني في الكلوب الجزائري في البروفيسيوناليزم اللي راهو فو وفيه بوكو دو بروبليم. لي كلوب ديفيسيتير يا با دي بروجي في نابور يعني في اي فريق. اليوم من المفروض يعني اعاده النظر في طريقه لو فينونسمون تاع الفوتبول بروفيسيونيل، الكوتي جوريديك تاع الفوتبول بروفيسيونيل، لي ديريجون تاع الفوتبول بروفيسيونيل، السياسه اللي موضوعه للنظام المنافسه اللي لما تطرقوا ليه، لي زانفراستركتور. يعني ما تقدرش اليوم نديروا ان بروجي تاع المنتخبات الوطنيه وعندك انت ازمه كبيره في الفوتبول ناسيونال. سا سي ان بروبليم انورم. المفروض اليوم يعني الدوله عندها يعني جانب كبير من المسؤوليه لتطهير محيط كره القدم من الانتهازيين ومن يعني الاشخاص الذين يتاجرون بكره القدم الجزائريه. عندنا
باغ اكزومبل في فرنسا عندهم لا كونفونسيون كوليكتيف بين لا فيدراسيون بين لا ليغ بين لي زونترينور سينديكات دي زونترينور دي جوار يعني دي ميدسان ودايرين يعني براتيكمون لا كلاسيفيكاسيون تاع لي سون دو فورماسيون بوكو دو شوز منظمه امور كره القدم منظمه ما تصيبش ان كلوب بروفيسيونيل فيه انت الناس بطالين فيه ولا الناس دي ريبري جوستيس ولا الناس يعني سوزيستيم لي جوار باش يا بوكو دو بروبليم سو في دير انت لو سور تاع لو فوتبول الجيريان جو بارل دي زيكيب ناسيونال يعني مرهون اليوم منتوج نادي بارادو من ناحيه قيمه اللاعبين وبمنتوج مختلف المدارس الاوروبيه اي سي بور سيرت ريزون لو بروبليم دو فوتبول الجيريان اليوم النتائج اليوم نقولوا الشجره التي تغطي الغابه سا فو با دير بور اوتون كو لو فوتبول الجيريان فا بيان. كوتش عفوا نفهم كلام رفيق وحيد انه اسكو المنتخب الوطني النجاح تاعو هذا كاع و80% من النجاح تاعو راجع الى اللاعبين اللي تكونوا في الخارج، يعني البطوله الوطنيه ما مدت ولا لاعب باستثناء زوج لاعبين اللي عاودوا راحوا احترفوا في اوروبا ورفعوا من المستوى تاعهم اللي تماشى المستوى تاعهم مع مستوى اللاعبين المزدوجي الجنسيه واللي متكونين في اوروبا اللي خلاهم ينجحوا مع المنتخب. اسمح لي نقاطعك نقاطعك هذه الكلمه ما نحبهاش مزدوجي الجنسيه. لا لا اللاعب الجزائري المحترف في البطوله الجزائريه واللاعب الجزائري المحترف خارج البطوله الجزائريه خلونا بلي بي ناسيونال وحنا نقولوا اللاعبين المحترفين حنا نقولوا اللاعبين المحترفين فوالا لا يعني اسكو انت تساعدك نقول لو جوار لوكال اسكو ان جوار لوكال لو جوار بروفيسيونيل ميم با لا رفيق لا باسكو سي بروبليم اللي دارنا مشكل مع بالماضي مع الجوار بي ناسيونال شغل دوزيام كول رفيق معليش حتى باش ما نعطيو لهاش قيمه كبيره هذه النقطه هذه. لي جوار الجيريان لي جوار الجيريان ايفوليو على ليترونجي باش نريبون نقولوش اللاعبين المغتربين اللاعبين الجزائريين on est champion d'Afrique grâce à la formation française. هذه هي صراع مدارس كرويه. Non, là on est combien 80%. Les joueurs نجاو من الخارج ils sont formés où? C'est la fédération, la formation française, elle est là. Et vous savez qu'il y a des Algériens qui jouent en Argentine, il y a des Algériens qui jouent au Mexique, il y a des Algériens, je connais même des super Algériens qui jouent première dans les espoirs au Danemark. En Suisse, à Young Boys, on a des super Algériens, des talents qui jouent en Suisse. Il y a Karim Gazeta, qui est baba algérien, il italienne. Mais on ne s'intéresse pas. Il y a des Algériens, Mouzdaoui Djensia, qui est franco-algérien, ou germano-algérien. Il faut faire de la prospection et aller à l'extérieur de خارج الجزائر ولا من داخل الجزائر من بشار من تندوف ماشي غير من البارادو ماشي غير مولديا دالجي il y a aussi في الجنوب il y a aussi في الشرق. Il faut prospecter le joueur en forme aujourd'hui peut-être qu'il ne sera pas en forme demain. Il faut juste prendre les meilleurs, d'avoir une cellule de prospection, d'aller s'intéresser, prendre les meilleurs joueurs, les rassembler, les former, les renvoyer dans leur club et les rapatrier, etc. etc. Bien que ça soit à l'étranger ou que ça soit bien que l'équipe type هذه اللي دينا بها كوب دافريك براتيمون 50% sont des joueurs اللي تكونوا في المدارس الجزائريه ça c'est bien. لكن رفيق 50%. وي براتيمون 50%. حاليا دوكا اللي يلعبوا وي جمال بالعمري رامي بن سبعيني يوسف عطال لكن بلايلي بغداد بونجاح 5 عندنا. اوكي 5 سي با 50%. لكن التشكيله الاساسيه لا انا نتكلم لا ليكيب je parle le contingent في لي 18 لا في 20 لكن رفيق رفعوا مستوى تاعهم لما راحوا لاوروبا رفيق افون نافي با سا افون يعني لي سيليكسيونور اللي جو جينيرالمون يقول لي ميور سي بلون تاكتيك ياخذوا لي جوار كي يفوليو جينيرالمون يدو ميم اليوزيش كان يدير دي سبيت مون لي جوار يدير زوج لي جوار كي يفوليو اون الجيري يعني سي بو 5 سي بو 5 واحد صدقني. Je sais que c'est peu, bien sûr. Voilà, mais c'est pas 50%. 50% sur les 21, ça veut dire on a 11. Je parle de l'équipe type. اسمح لي برك. Avant, قلت لك في les 23 ما تصيب دي جوار اللي تكونوا في الجزائر، سواء دي جوار اللي يلعبوا في الشامبيون الجزائري. سبعيني حكى لاش en France. Ça fait 2 3 ans. كيفاش حكى في عمره؟ 16 سنه. اكثر 17 سنه. اوكي ان جوار il y a la préformation, il y a la formation. Je sais, مانيش راح دخل في هذيك اللي نطرح لك السؤال كمل لا فورماسيون تاعو à l'étranger. Je sais. Il est devenu un produit final
qui est à Rennes, oui, c'est. جو سي On est d'accord. براتيكمون نقول لك ما كاش ان جوار اللي يلعب لا كوب دافريك اللي يلعب في الشامبيون الجيريان ما كاش ما يعني كاش. مازالوا الشامبيون الجيريان سا جو سي بوداوي نقدر نقول لك بوداوي لعب براتيكمون Il y a 19 ans. Il y a 19 ans. 19 Il va ans. encore, s'il reste maintenant à Nice avec Patrick Vieira, il va devenir énorme parce que c'est un talent qui a un potentiel. Il a une forte marge de progression. Ça veut dire tu ne peux pas Il va- progresser en Algérie. Est-ce que le championnat il est faussé? Est-ce que Non, ما عندناش les techniciens? Est-ce qu'il y a un problème quelque part? هذه هي السؤال لماذا تاع لي جوار الكوتش. اللي يخرجوا منا اللي كان حتى عندهم يروحوا لهيه بوتنسيال باش يزيدوا. باش ينضجوا من الناحيه التكتيكيه والفنيه اللي والبدنيه يكون افضل. اسكو كاين ان بروبليم هنا دو كوتش دونترينور ولا لو شامبيونات اللي تالمون فوسي بالبيع والشراء كو لو جوار ما يقدرش يبان ويتطور في البطوله الجزائريه. اسكو سي سا؟ C'est exactement ça. Le niveau de football algérien, tout le monde le sait, pour ne pas dire faible, il est juste moyen, enfin faible. Pourquoi? L'intensité de jeu, elle est faible. Les entraîneurs, c'est des collègues. Je connais beaucoup d'entraîneurs, je les salue maintenant dans les terrains. C'est des entraîneurs, je dirais, potentiellement compétents. Mais le problème, on est mal formé. Nos entraîneurs sont mal formés. On n'est pas, ou alors on est formé pas assez. Un joueur, quand il va être encadré par Patrick Vieira par un entraîneur qui a une formation du haut niveau, il va progresser. D'accord? Malheureusement, le championnat algérien, les stades, les moyens. il y a pas déjà L'hygiène de vie. L'hygiène de vie, j'ai des joueurs, ils n'ont aucune idée au niveau hygiène de vie. C'est quoi hygiène de vie? La nourriture, elle n'est pas bonne, ils ne savent pas ce que ça veut dire récupérer, les stirja, ils ne dorment pas. هذه تكون في التكوين، هذه تكون في لا فورماسيون باش ومن بعد لما يولي لاعب. Moi, actuellement, لما يولي لاعب في actuellement, je fais de la formation. Je suis en train de former le joueur à se placer sur le terrain. C'est-à-dire que je suis en train de travailler ويطلبوك من نتائج. Des joueurs à 28 ans, à 30 ans, il ne sait pas comment se placer. Wallah, il ne sait pas comment défendre. Il ne sait pas se placer par rapport à ses coéquipiers. À 28 ans, à 29 ans, je fais de la formation à 28 ans, à 30 ans. الاتحاد الحراشي كان يضرب به المثل ومدرسه وفي تكوين اللاعبين. الاتحاد الحراشي اللي يخرج لي مزياني اللي جفجاف اللي مداني j'en passe. Maintenant la question, c'est faut se poser la question. On est champion d'Afrique et alors par rapport à Belmadi, on veut aller où maintenant avec lui? Qu'est-ce qu'on doit changer? Est-ce qu'on est Khaled Moustaqim? Je lui dis oui, on est parce qu'on a l'entraîneur idéal. L'entraîneur idéal, on a il corrige la grinta. C'est un Algérien qui parle algérien, qui parle français. Il a راح يغير مع الوقت، خاصة ما كانش وقت. كاين اقصائيات كاس افريقيا، اقصائيات كاس العالم، تشوف بلي راح يغير، تكون تغييرات كبيره في التشكيله، ربما في بعض المناصب. اليوم مثلا نشوفوا رفيق حليش اللي عندنا اعتزاله، ربما مناصب اخرى بما انه فتره 3 سنوات على كاس العالم. وانت تقول لازم تكون روح جديده في المنتخب، لازم يكون منتخب، ولازم بالماضي يكون عنده اختيارات عديده في كافه المناطق. بالنسبه للاعبين ولا بالنسبه للاعبين، وربما حتى بالنسبه للاعبين ربما يبحث عن طريقه لعب جديده. بما انه جمال بالماضي الفتره اللي كان فيها حكم المنتخب الوطني كانت فتره قصيره ومطالب بالنتائج. اليوم عنده فتره طويله، راح يكون عنده متسع من الوقت حتى يحضر سواء بالنسبه لكاس افريقيا او حتى لكاس العالم. La vérité d'aujourd'hui, elle n'est pas celle de demain. Ça change tout le temps. اليوم أنا بطريقة غدوة الطريقة تاع اليوم بل qu'elle est plus valable demain. Il faut toujours en permanence كما نقولوا نحوسوا على الجديد. نمشيو مع الوقت. نحوسوا مع الوقت. La nouvelle génération. La concurrence. Si demain il y a un meilleur que Mahrez, moi je fais jouer celui qui est meilleur. Mahrez, voilà, Chebal, la Coupe d'Afrique, voilà, maintenant il va s'orienter, City, 27 ans, 28 ans, 30 ans, mais il faut maintenant, comme le font l'équipe d'Allemagne. Joachim Löw, il a changé presque tout le monde. Il a mis Khedira à côté, il a mis Boateng à côté. C'est pas la même chose. اسمح لي نقاطعك برك. يعني كاين fin de génération, il faut renouveler. Il n'y a même pas, il joue en Bayern Munich, il joue titulaire. ألمانيا فترة طويلة. ألمانيا عنده واش يلقى ثم يبدل، عنده لا فورماسيون، عنده ليكول. Et c'est pour ça que j'ai dit, allez se prospecter, allez s'intéresser. Mes chers Lyon, Rennes, Marseille. أنا الدور تاع المدرب اليوم. Donc, à la cellule de prospection, ça c'est la fédération. Que Belmadi, il ne va pas aller prospecter. لا نتكلموا على اللاعبين في منتخب الأكابر. Oui.
prospecter déjà le championnat algérien, ou prospecter en dehors du championnat. Prendre les meilleurs Algériens, ça fait plaisir à Wahid, les meilleurs Algériens, les plus en forme du moment. Peu importe, ils jouent Bécha, ils jouent Saoura ou là ils jouent à City. هذه دارها المدرب يعني قالها اس 12 ونجيب المير ونطبقها في ارض الميدان. كوتش كي تحدثنا على فرنسا اللي راهي تكون اللاعبين اللي رانا نجيبوهم احنا ورانا نستثمروا فيهم الان في المنتخب الوطني. فرنسا ايضا تكون اللاعبين تاعها اللي لما يلحق المنتخب الاكابر راح يروح لاكبر البطولات في اوروبا يزيد يتكون اكثر. يعني مستوى هنا تاع فرنسا مع بطولات اوروبيه واحده اخرى يعني مع بلدان اوروبيه واحده اخرى ماهوش كيف. Très bien. Donc il a répondu à la question de Tatalia Mourbila. Le championnat, c'est le championnat qui dicte la valeur du joueur, le niveau qu'a le joueur. Si on prend le championnat d'Angleterre, il est largement meilleur que le championnat de France. Des fois, on s'ennuie avec quelques matchs de championnat de France. Un peu trop tactique, etc. Le championnat d'Allemagne, il est meilleur que celui de championnat de France. لكن لما انت قلت حتى نخليك تكمل الفكره نشوفوا شامبيون دو فرنسا اغلب اللاعبين فرنسيين وحتى اللي يجوا من افريقيا من شمال افريقيا بعكس يلعبوا خارج فرنسا يلعبوا خارج فرنسا اغلب اللاعبين في فرنسا معروف عليها تصدر اللاعبين لكن البطوله الانجليزيه اغلب لاعبيها اجانب ماشي حتى هما لما في العاده المنتخب الوطني الانجليزي في العاده يوجدوا صعوبات ويقول لك هذا بسبب غياب اللاعب الانجليزي عن الدوري الانجليزي. Et les Allemands, il y a beaucoup d'étrangers en Allemagne. Le championnat, je ne sais pas si tu as le championnat d'Allemagne, mais c'est un championnat exceptionnel. من ناحية الجماهير, من ناحية l'intensité du jeu, الوتيرة تاع اللعب, le spectacle, tout ça, les terrains ils sont pleins. Mais c'est un tout en fait. Les terrains تاعنا ne sont pas pleins. Le niveau de jeu, on est plus par terre que en train de réclamer avec l'arbitre que de jouer. Donc il faut. كي نشوفوا سان جويي اليوم اللي يعني نقولوا له تحفه جزائريه ملعب اولمبي ملعب اللي صنع وعاش يعني ابرز المحطات. اليوم نشوفوا ارضيه الميدان تاعو كارثيه رفيق وحيد اللي عاقت لاعبين المنتخب الوطني وحتى المنتخب البنيني. لما بالك عرقلت طريقه اللعب اللي نشوفوا طريقه جميله. يعني دائما يبقى هذا المشكل ونبقاو نقولوا نحتضنوا كاس افريقيا. في المغرب عندهم اعتقد مانيش غلط في التسميه ما يسمى بالديوان الوطني للمنشات الكبرى يعني للصيانه والمنشات الكبرى. يعني حنا يتغلق سان جويي عامين ومن بعد كي يفتح لعبوا فيه ماتش خلاص. انا تكلمت مع مدير المركب قبل قليل عن حاله ارضيه الميدان عن حاله ارضيه الميدان حتى نكمل الرفيق. قال لي هذا النوع من العشب الطبيعي يوجد نفسه في ينبت كما نقولوا في شهر سبتمبر. كان من الصعب انه ينبت في شهر اوت. قال لك وحتى المباريات كثافه المباريات المنتخب الفرق الجزائريه اللي راهي تشارك لعبنا فيها 4 مقابلات يعني لو كان الصيف كامل. انا نعطيك معلومه حتى عطاوني معلومه انه لما كان في بدايته مولوديه الجزائر لعبت مباراه وديه لعبت 3 اشواط. كان هذا السبب انا هذا واش تكلمت لما تصرف الاموال لما تصرف اموال كبيره يعني على ملعب 5 جويليه وفي كل عام يعني نغلقوه 3 شهور 4 شهور ومن بعد نشوفوا ارضيه ميدان كيما هذه يعني بعد شهر سبتمبر راح تشوفوا ارضيه جديده. معاذ سيتي اكسبليكاسيون ما انا ما نقدرش ندخل في لو دومين سي طرو تكنيك الارضيه علاش ما تنجحش. انا جاي من اوروبا. الفوتبول ça joue sur du gazon. Non شوف الارضيه على 6 جويي ما ينجحش. Non mais c'est que 6 juillet déjà حنا l'Algérie dernièrement j'ai joué à Relizane. j'ai دخلت le terrain تاع بولورين la Vigilie. لحد الان ما شفتش انا déjà le synthétique. انا je suis contre le synthétique. on peut pas jouer au ballon sur le synthétique. Le synthétique, on a d'autres appuis. Le rebond, déjà, le fait, ça cause des tendinites, ça cause dans les articulations. Ça cause aussi, même, enfin, comme là, le plastique qui est dedans, les pneus, même il y a des études très, très, très poussées que ça cause le cancer. En Suisse, bon, c'est pas comme l'Algérie. On joue 80% sur du gazon. Quand est-ce qu'on joue sur le synthétique? Quand il neige. Quand il neige, on s'entraîne. Mais on a du gazon synthétique, la dernière génération. C'est du gazon, mais quand j'ai fait le gazon, c'est tout. Nous, au Jazaïr, on a là du bon synthétique, on a là du gazon.
Or, le gazon, maintenant, il y a des entreprises spécialistes du gazon, mais moi, je يحط لك des rouleaux تاع le gazon. يجي هوب يروليه ويحط احنا عندنا ملعب واحد 5 جويه بالعشب كيما كانت يديروا له الزريعه كيما كان يعني الملعب تشاكر كانت ارضيه ميدان تاعو في كل مره كانت مليحه يعني. Comment veut-on développer la technique, développer le beau football et on n'a pas les moyens. D'abord, il faut mettre les moyens. Qu'est-ce qu'on veut faire? Oui, on est champion d'Afrique, et alors? Qu'est-ce qu'on doit développer? Qu'est-ce qu'on doit améliorer en permanence? Que ce soit sur le plan technique, que ce soit le plan de la communication, par rapport à la communication de la fédération, comment elle communique, que ce soit sur le plan infrastructure, ça veut dire plan Talmouna. On est, pour le Mouchéet, on est mort, on est zéro, on est loin. Sur la communication, mais c'est du n'importe quoi, on a parlé par rapport à la Ligue. Et sur le plan technique, alhamdoulilah, on a un bon entraîneur qui est en place, لازم نستثمروا فيه نبروفيتيو ماكسيموم باش نديروا une bonne colonne vertébrale. On a entraîneur de la première, on descend, on travaille tous la main dans la main pour développer. Le Mouchéet, qu'est-ce que j'ai dit encore? La communication et le technique, et on lit tout ça pour développer le football algérien. نعم. نتحدث بما أنه الوقت قريب ينتهي، نتحدث عن رفيق حليش اللي يودع المنتخب اليوم. رفيق واحد، رفيق حليش اليوم ودع المنتخب الوطني بأحلى الذكريات في أجمل الظروف. يعني ترك المنتخب في أحلى أيامه، نهاية لا مثيل لها لرفيق حليش بعد المشاركة معاد في 4 نهايات كأس إفريقيا وكأس العالم. 11 سنة مشواره مع المنتخب الوطني الجزائري، 4 نهايات كأس إفريقيا، 33 سنة. أكيد ربما نبقى بالك الدخول رفيق واحد دخول رفيق حليش. رفيق حليش الذي في هذه اللحظات الأخيرة مع المنتخب تحت هتافات زميلي سمير. حتى بداية المباراة كانت هتافات كبيرة على رفيق حليش، بما أنه كان حتى توجه لمقاعد البدلاء، إلا أنه كان تلقى تشجيع ومساندة سواء من زملائه سواء من الأنصار اللي كانوا حاضرين اليوم وشجعوه وحيوه على المشوار الكبير الذي أداه مع المنتخب الوطني، وهو يستحق ذلك. كما أنه ربما اللاعب الوحيد مع المنتخب الوطني الجزائري الذي شارك في 7 مباريات في كأس العالم، هو رقم قياسي للاعب 11 سنة كما قلنا مع المنتخب الوطني الجزائري. كوتش حليش برودوي النهد، لكن كون روحه في يعني في لما احترف في البرتغال، لما احترف في هو يعرفوا ملحومه. نعم نعرفونا. كنت il a commencé في النهد، c'est un super joueur, un vrai défenseur. Il a le sens de l'anticipation, c'est pas un joueur vraiment, il a la lecture de jeu. Déjà c'est un talent déjà. وكي كان في النهد كان déjà talentueux dans l'anticipation. يقرا اللعب déjà, comment il intercepte, comment il. Et respect à la carrière de ce joueur. Franchement, je m'incline. Il a fait une carrière exceptionnelle. Et puis il a كملها avec une belle Coupe d'Afrique. Chapeau. Voilà. ده حتى بطل في الجيدو يعني، ده لما كان صغير. هو من عائلة رياضية يعني، حتى الوالد تاعو كان يعني رياضي يعني في الجيدو. ايضا عمه كان عائله رياضيه. هذه هي لما تكون عائله رياضيه من القاعده، من التربيه، من الاخلاق، تكون كنت حابب نشوفه dans un grand club, je sais pas, grand club, Marseille. ربما بسبب الإصابات كذا مش ماناجر. في انجلترا عامين لعب 12 مينيت برك سيتي يعني شويه حقروه جوبونس حقروه قعد بزاف في انجلترا، مي معليش في النهايه. مي مالغري سا انا نقول جيتي فريمون ايمي، تاثرت كثير يعني حتى قبل المباراه، لانه تسمع يعني في الببليك الجزائري اللي يتبع مليح كره القدم يعرف المنتخب، تكلموا على حليش. يعني عادة ما كنتش نسمع يعني بوكو بيرسون يتكلموا على ان جوار، ولا يقول لك المنتخب حيفوز، يعني الامباكت يعني اللي كان دايروا بالماضي لا فيدراسيون بوكو تشوز تهضرت على هذا الموعد. ما تكلمناش على البناء، ولكن تكلمنا على حليش برا يعني في الشارع. يقول لك اليوم حليش يودع، يعني الناس عطاو له القدر ديالو. صابا فريمون توشي، وفرحت له. رفيق يعني سان جوار اكزومبلير عاقل. يعني تلاقيته يفوا كان جانا عندنا الخبر خدنا معاه، يعني انسان متخلق يعطيك واحد المؤشرات انه
زيادة عن الجانب الفني الجانب الأخلاقي يقدر يروح بعيد. وصرار لي جوار، يعني نتكلم على اللاعبين الجزائريين لي كرون جوار اللي ماركاو لو فوتبول الجيريا المنتخب الوطني، اللي تكون عندهم نهاية يعني كبيرة وبهذه الطريقة احتفالية بكأس إفريقيا وفي ملعب 5 جويلية. جو بونس راه لي جوار اللي يعني حظاو بهذا الشرف. انا جو لونكوراج. نعم مالوزمون كوتش اسمح لي كذا كلام كبير. كاين لي جوار اللي خرجوا من باب الضيق اللي عن طريقية. انا شنو نعطيك مثال كريم زياني. انا كانوا يستحقوا كريم زياني تمنيت له وحده لا والله تكلمت على انا سي فري يفالي اون بارلي. وي انا قلت لك رار سون لي جوار اللي حصل ما تشارك. هو دا لا كوب دافريك لعب كوب دي موند ماركا في لا كوب دي موند لعب 7 ماتش ان كارير هايله. ولكن يعني نولي لك الماضي القريب كما تكلم دي جوار اللي يعني خرجوا الجماهير الجزائريه خلاونا نتكلموا كره القدم. يعني سي لي ميم مومون اللي عشناهم في ام درمان ورواح مع لي ماتش تاع ماسا سيتي لي زياني لي بوغرا عنتر يحيى مطمور يعني بوكو دو جوار اللي ماركاو. يعني نشوف منصوري خلاو تزاد فيبري ما تخرجهمش. يعني سي با ماهيش لا فوت نادر بالحاج مثلا منصوري هذو كلهم يبدا لي منصوري هو نفس ربما نفس التجربه تاع رفيق حليش عايش جيلين. كان مع جيل كراوش لما صغير مع وبعد ذلك جيل زياني جيل مطمور. رفيق حليش اليوم حتى اللاعبين زميل رفيق حتى اللاعبين امس فيغولي بالليلي محرز يعتبره اخ كبير. وقال لك هو مثال وهو محظوظ. لماذا محظوظ؟ كان مع الجيل السابق وزاد لعب مع هذا الجيل واي نهايه كما قلت انت. اليوم الخروج بعد تتويج كاس يعني بوتيت نساو يفالي يجيبوا هذه الجوات تقرب الناس. يعني توجه رساله حتى لكل اللاعبين الجزائريين خارج البطوله الجزائريه، لانه يعني الجزائر المنتخب الاتحاديه ما تنساش اولادها اللي صنعوا مجد الكره الجزائريه. كي تجيبهم يعني حتربح يعني من جانب لا كومونيكاسيون، من جانب يعني لو ستوندينغ تاع لا فيدراسيون، من جانب يعني لو سيريو تاع لا فيدراسيون، عدم نكران الجميل. سيتي تري امبورطون لو كان جابوا هاد لي جوار اللي سانسيرمون وقتاش جاو في ظروف صعبه. كنا في يعني في الحاضر رفضوا المنتخب وخلاو الشعب يعني عطاو له يعني الحق انه يحلم والحلم يتحقق. سيتي دي مومون يعني دايور لا فوتو اللي دار التلفزيون الجزائري لي سيبورتور اللي شفناها في التلفزيون الجزائريه سيتي حليش 2009 مع الجيل تاع بلي بوغرا عنتر يحيى والزياني بالدم. وابري 10 جاب لا كوب دافريك من المسار. ان شاء الله جيسبر كو اون فا ريغلي هاد لو ديتاي يعني في المستقبل القريب ان شاء الله. كوتش نشوفوا حليش واحد اخر في المنتخب الوطني جديد بنفس الطريقه بنفس مثلا بالعمري عليه مثلا بالعمري. لا تحدث ربما بديل بما انه نحدثوا اجيال مقبله ان شاء الله. كوتش Mais certainement, il y en a plein de Halish, comme il y a plein de Halish, il y a plein il faut juste aller prospecter. Il y a prospecter. On a l'Algérie, c'est pas, elle n'a pas que des bons gardiens, on a toujours eu des bons défenseurs. L'Algérien, à la base, c'est un bon défenseur, c'est un bon technicien. Il faut juste prospecter et aller chercher, prospecter. Qui est prospecting? En Suisse, on a la cellule de scouting. Il y a je ne sais pas si au niveau de la fédération, il y a une cellule de scouting. C'est-à-dire scouting, il y en a qui font du scouting sur le plan local, ou il y a du scouting sur le plan international. Voilà. Concernant Hali, juste une petite parenthèse, c'est sur lui qu'on doit investir. Je l'encourage d'aller se former, de faire ses diplômes, etc. Et il est formé, il a une expérience riche. Et lui, on peut profiter de son expérience et de ses compétences pour venir être entraîneur des jeunes, des catégories jeunes, des M15, des M16, etc. Lui, les Ziani, tout ça. لعبوا فريق وطني. رفيق صيفي اللي نحيوه كان برودوي لوكال يلعب وينجح لهيك وكان مع الجيل تاع 2010. نتمنى دائما ان تخرج الكره الجزائريه مثل هؤلاء اللاعبين. حتى نعطيوك من وقت شويه وفريق اتحاد الحراش النتائج ما مشاتش معك كوتش. هل نقولوا القادم سيكون احسن مع فريق اتحاد الحراش؟ وماذا عن مستقبل الفريق؟ سانسيرمون عطيت لي فرصه نهضر. بالك باش تقابل انصار اتحاد الحراش على المباشر. Le travail sur le terrain, il est vraiment bien fait. Les joueurs adhèrent et ils travaillent dur, mais malheureusement, ils sont mal récompensés. Quand je suis arrivé, j'ai tablé. Je gagne Amdia, je gagne contre l'Alba, et là maintenant, je me retrouve à 0 point. Maintenant, là, il y a une nouvelle période qui va commencer, c'est-à-dire j'ai 3 matchs. J'ai le prochain match
Je reçois l'Elma et je me déplace à Elziou et je reprends GSMB. Là, sur les 9 points, je table 7 points. Si je ne fais pas les 7 points, je suis en difficulté. Maintenant, le dernier match contre Rélisane, on a fait une mi-temps. J'ai dit aux jeunes, pour gagner un match, il faut faire 2 mi-temps. Première mi-temps, on était passé à côté. La deuxième mi-temps, on a dominé. On a fait 3 bêtises derrière. 3 goals. Mais bêtises. Et quand on dit bêtises, c'est bêtises. C'est grosse bêtise. Ça nous a coûté 3 points. Maintenant, sur le terrain, les jeunes travaillent. Les entraînements sont bien. Les joueurs adhèrent. Il n'y a pas de raison qu'on ne gagne pas. Il faut se calmer, ne pas perdre confiance. Et je suis convaincu, que ça va tourner, c'est qu'avec le travail, pas avec le belbala, tout ça. Mais je m'adresse de ce plateau. Parce que franchement, j'entends que ça. Mais effectivement, c'est le cas. يحفروا par rapport à Sahafa, par rapport à tout ça. Donc, Yachir Ami Hafrouk, s'il vous plaît, encore une fois, la dernière fois, j'ai fait comme ça. Qu'on me laisse travailler, arrêtez, qu'on laisse travailler, si je suis en train de faire la formation, 3 matchs, 0 points, oui, c'est catastrophique. Mais moi, l'entraîneur que je suis optimiste. Si on me qualifie des titulaires et je ne vais pas des résultats. Mais je ne sais pas d'officiel. Si on qualifie les titulaires et les 3 prochains matchs, je ne vais pas des résultats, moi, je pose ma démission, ciao bello, et je pars et je reviens parce que je ne suis pas un bon entraîneur. Parce que j'étais un entraîneur qui gagne et là maintenant je suis un entraîneur qui perd. D'abord, comme qualifier les joueurs, et si je ne réussis pas dans les 3 prochains matchs, ça veut dire que je ne suis pas un bon entraîneur. Dans ce cas-là, Kema Kabel m'a dit, si je n'arrive pas à faire progresser les joueurs, si le message ne passe pas dans le vestiaire, ou Kemti, mais je me suis moi, je vais poser ma démission, je reviens en Suisse, je reste tranquille, voilà, avec les montagnes suisses. Voilà, de temps en temps, je viendrai sur le plateau et je resterai tranquille. Mais je suis convaincu que je vais réussir. C'est qu'avec le travail qu'on me laisse travailler et qu'on arrête d'يحفروا. ان شاء الله نتمنى لك كل التوفيق كوتش ان شاء الله مع فريق اتحاد الحراش وتتاقلم مع العقليه الجزائريه ومع البطوله الوطنيه ويعود فريق اتحاد الحراش المدرسه الكرويه العريقه في الجزائر. راني ندرب في اعرق فريق اوكي جي لا فيغتي يعني مفتخر كاني ندرب فريق كيما اعرق فريق كيما الحراش في نفس الوقت راني ندرب في اثقل فريق. Franchement, j'ai pas de moyens, c'est 0 moyen. Donc, أعرق فريق oui, j'ai de la fierté. أنا مفتخر ندرب حراش فريق كيما حراش. فريق تاعك يعني بلادك تحب. فريق بلادي أنا زايد في الحراش وكابل في الحراش. Donc je suis très fier, je suis honoré d'entraîner un club كيما الحراش. Et في نفس الوقت, j'ai 0 moyen. J'ai pas de moyens. Et je fais avec. Je خليت اللوكس تاع la Suisse, جيت ندرب في الجزائر et j'assume. Et je ne regrette pas. Je sais où je veux aller. Point barre. Je vous remercie de m'avoir donné l'occasion de parler. وحنا نشكرك دائما الحضور معنا اللي لبيت الدعوه للمره الثانيه وان شاء الله يعجبك الحال دائما. والله un plaisir. C'est pas je vous ai des fleurs, mais vraiment un plaisir وحيد, vraiment un plaisir d'être avec vous. Et dès que Khalili vient, je suis venu en courant. Si vous je viens encore une fois en courant. Toujours un plaisir. والشرف انك تكون معنا دائما كوتش رفيق. شكرا لك. يحييك واحد اسمه رفيق الحفاف في الحومه قال لي يقول الرفيق في درقانه قال لي يقول رفيق بالعقل برك هو كان اسمه رفيق نهار تاع لي رفيق بلا خليش رفيق الحفاف ورفيق واحد. شكرا يعطيه الصحه ونحيي كل الجزائريين حتى اللي ما نتكلم معاهم في الشارع اللي في الفوتبول اللي ما ينتقدوا اي جاكسيب باسكو كي تسمع تدي مع عند الناس جاسبر كو الفرحه تاع لي زاجيريات تبقى مع المدرب الماضي اللي اون فوا هما مد القدر تاع الكادر الجيريان اللي قادر يكون احسن اذا كان بيان فورمي وعنده شخصيه وعنده دي ديبلوم وناجح فوالا يعني في النهايه قادرين نشوفوا فيك ان اونترينور جيريان الفوتبول الجيري حقق اغلب الانتصارات والتتويجات على مستوى النوادي والمنتخبات مع المدربين المحليين ان شاء الله. معاد المرودي شكرا لك. شكرا لك زميلي سمير. لو تسمح هذه الرساله تاع المناصر حتى رفيق واحد قلتها له المناصر الجزائري اللي اعتقل في مصر واطلق سراحه اليوم تلاقيت به في ملعب 5 جويلية. هو فقط يتمنى رساله فقط. سمير سردوق من ولايه معسكر يتمنى ان السلطات تعاود تشوف تراجع اموره حتى يستأنف عمله من جديد. لا نتكلم علاش نحن نوجهوا نداء هذا سيتان مناصر جزائري حتى ولو غلط يعني كانوا في واحد الاطار
نقول لك اونت كيمي مهمه رسميه، راح يساند المنتخب الجزائري، راح يساند باش نرفدوا لو درابو الجيريان. يعني الناس كاع فرحت، الناس صرا دي ديراباج دي ديباسمون، ولكن انك يعني على جال لاكوز هذه النوبل اللي راح على جالها بوتيت غلط يحبس من خدمته بوتيت فامي ان شاء الله لو تروفي الفرحه اللي شفناها اليوم نتورنيو لاباج ونخليو الراجل كيما لي زاجل اللي راحوا على ليميت قدروا الجهد اللي داروا اللي سي ديبلاسي بور لالجيري. ما نقدروش نعاقبوا واحد، ما نديرش لو ميساج انك تعاقبوا ما تردوش خدمته باسكو راح ينصر المنتخب الجزائري. الحمد لله ربي وانا متاكد في سلطات في سلطات من الفوق وفي معسكر ويخدم في بلديه معسكر، ان شاء الله من الغدوه تعيطوا له وتردوا الخدمه ان شاء الله. ونشكر كل الزملاء على راسهم المخرج بيدرو، وايضا رئيس قسم الرياضي رياض بالخديم، رشيد سكريبت، والخالد في الصوت شاهر عبيدي، وليد مرزوقي. تحيه لحسن الزيش. شكرا لكم مشاهدينا، وحميد في البث والارسال. شكرا لكم مشاهدينا على كرم الاصغاء والمتابعه. السلام عليكم. Bienvenidos a la cantina de Minambolo. Ole, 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 ole.